سائين خير زور. سائين الحمدلله الله جا ڪرم لک سر اوهان خوش آهيو خير آ. شڪر آ سڀ خير تيار بابا خوش آهين خير زور. الله جا ڪروڙين ڪرم. بابا ماشاءالله اسان کي به هينئر ڪم ڪار جو ٽيم لڳو پيو آ ووڻن ۾ گڏ ٻڏ به جام ٿي وئي آهي پر هاڻ اسان به ٻه ٽي ڏينهن ڳجهارتون وساري ڇڏيون هيون هاڻ اسان اسان انهن کان معافي ٿا گهرون جيڪي اسان جا گروپ وارا ڏسندا آهيو موبائلن وارا اسان انهن جا ٿوريتا آهيون پر وري به اڄ ماشاءالله اسان ڳجهارتون اڄ ڏينداسين سنگت آئي آهي اسان وٽ جي واهه. ۽ ڳجهارت اڄ ماڙي سابقي ۾ شير محمد سابقي سليمان جلباڻي کي قربان کي ڏيندو ۽ ڳجهارت ۾ وڏا جهيڙا ٿيندا اڄ. سائين ماشاءالله ڀلي پڙهو. سائين ڳجهارت چوي ٿي راڻا سر راڻو سر راڻو جي سر سر راڻو جي جي چوي ٿي تنهنجو ته نالو هو. جي. تنهنجو ته نالو هو وکر ٻولي ڇو ڪيئي. تنهنجو ته نالو هو وکر ٻولي ڇو ڪيئي. ڇو ڪيئي. تنهنجو ته نالو هو وکر ٻولي ڇو ڪيئي. چوي ٿو. ڪيڏو وقار هو. بچي. ها. راڻو راڻي کي چون ٿا ته تنهنجو ته تنهنجو ته مومل سان پيار هو. تنهنجو ته مومل سان پيار هو پوء تنهنجو ته مومل سان پيار هو پوء ڊرامو ڇو ڪئي؟ بچي استاد. پوء حرص ڇو ڪيئي؟ بچي. پٺي ڇو ڏنئي؟ تنهنجو ته نالو هو. بچي استاد. گند ڇو ڪيئي؟ بچي. تنهنجو ته نالو هو. سائين تنهنجو ته نالو هو وکر ٻولي ڇو ڪئي؟ تنهنجو ته نالو جي تنهنجو تنهنجو ته مومل تي راڻا اعتبار هو تنهنجو ته راڻا مومل تي اعتبار يقين هو پوء سوڍا خار ڇو ڪئي؟ بچي وڃي جلباڻي ڳجهارت بچي وڃي ڳجهارت هتي. واه سائين وڃ اڃا پڙهو اڃا پڙهو. هي راڄ هو. بچي سائين بچي. اڃا پڙهو سائين اڃا پڙهو. سائين ڳجهارت چوي ٿي تنهنجو ته نالو هو. تنهنجو ته نالو هو، وکر ٻولي ڇو ڪئي؟ چويس ٿو راڻو، راڻو چئي ٿو مومل تنهنجو مون سان انجام ٻڌل هيو، مومل تنهنجو مون سان انجام ٻڌل پوء رنگ ڇو ڪئي؟ چئو سڪتي جرمڻي ڳجهار توکي ڏئي ڇڏيان بچي ڳجهار تي. واه سائين واه اڃا چئو. ڳجهار چوي ٿي تنهنجو ته نالو هو. تنهنجو ته نالو هو. وکر ٻولي ڇو ڪئي؟ تنهنجو ته نالو هو وکر ٻولي ڇو ڪيئي؟ اڃا ائين چويس ٿو راڻو، تنهنجو ته مون سان جيئڻ جيئڻ تڳڻ هو، تنهنجو ته مون سان تڳڻ جيئڻ هو، پوء اهو برو ڦن ڇو ڪئي؟ مري وڃي ڳجهارت واه جلباڻي واه واه جلباڻي واه مري وڃي ڳجهارت واه واه جلباڻي ڪنڌار سگهڙا سائين اسان جو هي قربان واه. سائين سر راڻو هاڻ راڻي جو اجام هو مومل سان، مومل ستل هئي پنهنجي ڀيڻ سومل سان ڊرامو ڪيو ستي پئي هئي، راڻو آيو آ انهي کٽ تي، جي سائين. ڏسي مومل جا رنگ راڻو هٽي ويو. واه. هاڻ جنهن مهل اک پئي ٿس ان پهڻي تي راڻي تي معنيٰ رات راڻو ته آيو هو مون وٽ. جي. پوء هاڻ هتي ڳجهارت شير محمد سابقي ٺاهي آ. ڳجهارت چوي ٿي تنهنجو ته نالو هو. پوء ماڻهو تنهنجو ته نالو هو وکر ٻولي ڇو ڪيئي؟ جي. چوي ٿي تنهنجو ته وارث هو. نالو وارث. نالو آهي وارث تنهنجو ته وارث هو اهو برو برو فن ڇو ڪيئي؟ واه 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 سائين واه برو فن ڇو ڪيئي؟ واه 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 واه.